اے ممبراں اتے آوازاں کیاں ہن؟ اے ممبراں اتے آوازاں کیاں ہن؟ اوئے ݙکھاوے دیاں روزے نمازاں کیاں ہن؟ او سقیفہ دے برگزیدہ لوکاں توں پچھو، علی نال وائرے نمازاں کیاں ہن؟ حیدری۔ مولا تہانوں آباد تے شاد رکھے۔ اچھا، پہلے تاں کوئی ہک صلاح کر گھنو نا بھئی کیڑھلے مکاوݨی ہے۔ ٹھیک ہے، ہݨ 5 وڄ کے 6 منٹ ہن میݙی گھڑی مطابق۔ 25 منٹ پڑھوں، 5:30 مکاؤں۔ او بابا، ایݙوں ٻئے مطالبے ہن، تساں اے آہدے۔ ٹھیک ہے جی، 50 تے مکیسوں بھائی، 5 وڄ کے 50 منٹ۔ ٹھیک ہے بابا، ٹھیک، ٹھیک۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ صلوات۔ یا کاشف الکرب عن وجہ الحسین، اکشف کربی و کربلا بحق اخیک الحسین۔ صلوات۔ یہ 14 ہیں تو الٰہی نظام زندہ ہے۔ انہاں نال اللہ دا نظام پیا چلدا ہے۔ یہ 14 ہیں تو الٰہی نظام زندہ ہے، انہی کے نام سے خالق کا نام زندہ ہے۔ منا کے یاد بتاتے ہیں ہم زمانے کو، ہم ہی وہ لوگ ہیں جن کا امام زندہ۔ قبلہ تحسین شاہ صاحب، مولا آباد تے شاد رکھے، مزید ترقیاں ݙیوے۔ بہت سوہݨے انداز وچ مجلس پڑھی نے۔ انہاں ہک ڳل کیتی ہے، جناب جبرائیل علیہ السلام، جیں دی اتنی رفتار ہے کہ خالق آکھا جبرائیل، توجہ ہے جناب، یوسف کھوہ چ ڈھہہ ڳئے، نہیں ݙسا بھئی کیڑھے کھوہ چ ڈھٹھا ہے۔ کھوہ دے وچ نہیں ونڄݨ ݙیوݨا، پوری کائنات دے کھوہ ݙیکھ کے جبریل 17ویں پوڑی تک نہیں ونڄݨ ݙتا۔ اتنا تیز رفتار جبرائیل، 80,000 سال پرواز کرݨ توں بعد ہی جناب حضرت فضہ دی جاگیر جیڑھی جنت اچ ہے، نہیں ݙیکھ سڳا۔ ایہ پڑھدے پئے ہن نا، یعنی جناب حضرت فضہ دی جاگیر اوکوں نظر نہیں آئی۔ بہرحال، او شاہ صاحب بسم اللہ ہک روایت پڑھی ہے، بڑی سوہݨی روایت ہے۔ تے اساں ہیں 2 جمع 2 4 آلے۔ توجہ ہے جناب؟ میں کݙاں کہیں نال مناظرے یا بحثاں نہیں کیتیاں۔ لوگ میݙے کول پچھدن نا، توں علی ولی اللہ نماز وچ کیوں پڑھدا ہیں؟ میں آہداں، توں کیوں نہیں پڑھدا؟ کیہاں دلیلاں تے کیہاں رپھڑ رولے، ٹھیک ہے نا؟ انہاں اپݨے سوہݨے طریقے نال سوہݨی ڳل ݙسائی ہے جنت دی وسعت دی۔ لیکن میں جیڑھا ہاں نا، میں اتنیاں دلیلاں ݙیوݨ دا قائل ہی نہ۔ بھئی ساکوں کیہاں چٹی پئے ڳئی جو کہیں ٻئے بندے کوں سمجھاؤں کھڑے کہ بھئی میں علی ولی اللہ کیوں پڑھداں؟ کوئی ضرورت ہے جی؟ اس واسطے بھائی جان نے روایت پڑھی ہے ریاض القدس یا حیات القلوب یا انہاں دی، تاں میں آہدا رہنداں کہ جنت بھاویں جتنی وسیع ہے، جبرائیل 85,000 سال نہیں، 5,85,000 سال ہی پرواز کرے نا، وت وی کائنات دا ذرہ، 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 جنت تاں ڳل ہی نہیں، کائنات دا ذرہ ذرہ، خالق آہدے تہاکوں نہ بݨاواں ہا، کائی شے نہ بݨاواں ہا۔ ساݙا حق ہے تفصیل ݙسوں، لیکن تساں تھوڑے جیہے وقت حیران ٻیٹھے ہاوے۔ جیلے میں انہاں اے پڑھے نا، جیڑھی داد دا حق آ نا جعفر سئیں، تساں او ݙتی نہیں۔ تساں حیران ٻیٹھے ہاوے بھئی 85,000، 80,000 سال تے فضا دا ویڑھا نہیں مکا۔ او بابا، ہک اس ٹائم بھیجا ڳئے خلا دے وچ، ہک مشین بھیجی ڳئی ہے جیکوں خلائی سیارہ سݙا ویندے، جیڑھی 300 سال بعد مریخ تے ونڄ پہنچسی۔ کتنے سو سال بعد؟ چلدی اڄ پئی ہے، پہنچسی کݙاں؟ تساں حیران تھی ڳئے وے۔ اے مریخ ساݙی کہکشاں دا ہک نکا جیݙا ستارہ ہے۔ توجہ ہے؟ تے مولا علی علیہ السلام فرمیندن، ایہو جئیاں خالق نے لکھاں کہکشاواں بݨائین۔ ایہو جئیاں، اے تاں کݙاں وقت ہووے تے تہاکوں ݙساؤں نا کہ بھئی جیڑھی شے ویندی پئی ہے، اوندی سپیڈ کتنی ہے، جیڑھی 300 سال بعد ونڄ پہنچسی۔ تے زمین ساݙی کہکشاں دا، مریخ ہک نکا جیݙا ستارہ ہے۔ لکھاں ستارے تہاکوں راتی نظر آندن۔ توجہ ہے جناب؟ تے ایہو جئیاں مولا علی فرمیندے، لکھاں کہکشاواں دے اساں مالک ہیں۔ تھوڑے حیران تھی ڳئے، ڳل میݙا خیال ہے میں ٻہوں اوکھی چھیڑ ٻیٹھاں۔ تو میں ݙیکھا کوشش کرینداں، اڄ ولایت دا ہک قصیدہ تیکوں سݨوینداں۔ ٹھیک ہے جناب؟ رسول معظم توں کہیں پچھا، مولا علی علیہ السلام دی عظمت کݙاں مکسی وی سہی؟ ہر ویلے علی دے فضائل پڑھدے وے، کݙاں مکسی وی سہی؟ سرکار ہک حدیث بیان فرمائی ہے، ہک ڳالھ کیتی ہے، جیڑھی تساں دے ٻچے ٻچے کوں یاد ہے۔ اڄ توں نہیں، چٹیاں ݙاڑھیاں آلے بچپن توں سݨݨ لڳن۔ اے ٻچے وی ڄاݨدن اس حدیث کوں۔ مولا علی دے فضائل اساں لکھ سڳدے ہیں؟ لکھݨ دی ڳالھ آئی ہے نا، رسول بغیر اللہ دی منشا دے نہ ٻولݨ والا، او آکھے جہاں تک علی دے فضائل لکھݨ دی ڳالھ ہے نا، او وت میݙے کول ڳالھ سݨو۔ میں ولایت دا قصیدہ پڑھدا پیاں تے بلند آواز نال ایڈوانس نعرہ حیدری۔ سارے درختاں کوں کلمہ پڑھاؤ، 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 سارے درختاں کوں کلمہ پڑھاؤ۔ سارے رل مل کے کوشش کرو ٻولݨ دی۔ سارے سارے درختاں کوں کلمہ بݨاؤ، سارے درختاں کوں کلمہ بݨاؤ، سارے درختاں کوں کلمہ بݨاؤ، سارے درختاں پتہ لڳ ڳیا، حدیث سݨی ہوئی ہے نا تساں۔ درختاں کوں کلمہ بݨاؤ، سارے درختاں کوں کلمہ بݨاؤ، سارے سمندر سیاہی بݨاؤ، سارے سمندر سیاہی بݨاؤ، سارے سمندر سیاہی بݨاؤ، درختاں دے پتراں دے کاغذ بݨاؤ، درختاں دے پتراں دے کاغذ بݨاؤ، درختاں علی دے فضائل لکھ سڳدے ہیں؟ درختاں دے پتراں دے کاغذ بݨاؤ، درختاں دے پتراں دے کاغذ بݨاؤ، درختاں دے پتراں دے کاغذ بݨاؤ۔ جن و بشر سارے لکھݨ تے لاؤ، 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 جن و بشر سارے لکھݨ تے لاؤ۔ آہا۔ جن و بشر سارے لکھݨ تے لاؤ، جن و بشر سارے۔ ڳل دی سمجھ آ ڳئی؟ جن و بشر سارے لکھݨ تے لاؤ، لکھیوے نہ جیندی ثنا، علی تاں ہے او بادشاہ۔ آہا۔ ہݨ میں کملے بندے کوں ݙساوݨا ہے، کملے کوں، بھولے آدمی کوں ݙساوݨا ہے جو ولایت کتنی ضروری ہے۔ ولایت اتنی ضروری ہے، ولایت اتنی ضروری ہے جو اللہ کݙاہیں رسول کوں سخت لہجے نال مخاطب نہیں کیتا۔ جݙیں ٻولے، میݙا یاسین، میݙا طٰہٰ، میݙا مزمل، میݙا مدثر، لیکن 18 غدیر آلی ݙیہاڑ، 18 غدیر، ولایت کتنی ضروری ہے۔ جیکوں کݙاں سخت نسب الایا نا، 18 آلی ݙیہاڑ اوکوں آہدے، یا ایھا الرسول، ولایت دا اعلان کر، اگر تیں اے کم نہ کیتا، میݙی رسالت دا کوئی کم کیتا ہی نہیں، یعنی تیݙی رسالت نبوت ڳئی۔ اتنی ولایت ضروری ہے۔ ہک بندے ݙٹھا ہے جو پلان بݨدے پئن، ایں ڳویڑ کیتا ہے، پلان بݨدے پئن تے علی کوں سݙی کھڑا ہے۔ ایکوں سمجھ آ ڳئی ہے جو آؤ بھائی ملنگ، علی دی ولایت دا اعلان ہووݨ والا ہے۔ آؤ وت ولایت دا قصیدہ سݨو بابا۔ علی دی ولایت دا، علی دی خلافت دا اعلان ہووݨ والا ہے۔ آہدے مولا، ساݙے سر تازے منے ہوئن، ٹنڈ تھئے ہوئن، روڄ تھئے ہوئن، کسریندے وے۔ اساں تازے گنجے تھئے ہوئے ہیں تے اتوں گرمی زیادہ ہے، سورج دی تمازت زیادی ہے، سورج دی حدت ہے، گرمی دی شدت ہے۔ مولا، اعلان بعد اچ کرائے چا، کݙیں ویندے پئے ہیں، کھڑے تاں ہیں اتھائیں۔ چھاں دا انتظام کرو یا چھاں بݨاؤ چا۔ جلے آکھے چھاں بݨاؤ چا، چھاں بݨاؤ چا۔ سرکار دے پاسے ݙٹھے تے فرمیندن، بکواس بند کر۔ تیکوں تاں گرمی دی شدت دی پئی ہے، میکوں تاں اپݨی نبوت دی پئی ہے۔ اے ولایت اے۔ ہاں بھائی۔ تیکوں تاں گرمی دی شدت دی پئی ہے، میکوں تاں اپݨی نبوت دی پئی ہے۔ تیکوں تاں گرمی دی شدت اڳلا لفظ۔ میکوں تاں اپݨی نبوت دی پئی ہے۔ ݙس تیݙے کیتے میں سایہ بݨاواں یا میں نبوت رسالت بچاواں۔ بسم اللہ۔ ہاں بھائی، ݙس تیݙے کیتے میں سایہ بݨاواں یا میں نبوت رسالت بچاواں۔ جیں میݙے کیتے ہے سب کجھ بݨایا، جیں میݙے کیتے ہے سب کجھ بݨایا، جیں میݙے کیتے ہے سب کجھ بݨایا، جیں میݙے کیتے ہے سب کجھ بݨایا۔ اوندا ہے آرڈر بڑا سخت آیا، اوندا ہے آرڈر بڑا سخت آیا، اوندا ہے آرڈر بڑا سخت آیا۔ محمد رسالت بچا، علی۔ علی کوں خلیفہ بݨا۔ کیا بات ہے۔ اعلان ہو ڳیا۔ ولایت کتنی ضروری ہے۔ اے کملا تاں بھڑدا ودے نماز دی گواہی دے اتے۔ نماز دی گواہی تے لڑائی گھتی کھڑے۔ او بابا ولایت، تیکوں تاں پتہ ہی کونی ولایت ہے کیا۔ اتنی ضروری ہے جو اللہ اپݨے پیارے رسول جیکوں آکھس تیری خاطر سب کجھ بݨائے، اوکوں حکم ݙتے، اگر کم نہ کیتا رسالت ڳئی۔ توں اپݨی نماز چائی کھڑے۔ بھئی نبیاں دی نبوت نہیں بچدی، توں نماز چائی کھڑے۔ توجہ ہے؟ ایویں ہے نا؟ تاریخ پڑھ، تاریخ پڑھ، کیاں بھیڑ گھتی کھڑے سارے نال؟ تیکوں اللہ نصیب ہی نہ کرے۔ نہ کیتیاں کرو منتاں تے نہ لڑائیاں کیتیاں کرو تے نہ اوکوں مناظرے کر کے جتوایا کرو تے ہرایا کرو۔ نہ منیسی تے کیا ہے؟ اللہ کوں تاں لوگ نہیں منیندے۔ اوندی ربوبیت وچ فرق ہے جو علی دی ولایت وچ فرق آسی؟ نہ سہی۔ اے تاں چھاݨا لڳا کھڑے، چھاݨا۔ زوار جعفر، اے تاں چھاݨا لڳا کھڑے، نتریج کے ونڄݨا ہے۔ شکر اساکوں تاں پتہ لڳ ڳئے بھئی ساݙے وچ ہی کئی ودے ہن۔ تیں تاں اپݨا اصلی نقاب لہا چھوڑے۔ توجہ بھائی، ہک بندے اتھائیں ہک آڑ گھن کے نا، اولا گھن کے ہک ڳالھ دا اپݨا اندر دا بغض کڈھے۔ جیلے مولا دا اعلان تھیے، میں ذرا رک رک کے پڑھدا ہونداں جو میں ڳالھ سمجھاندا ہونداں۔ ایندے ذہن اچ ہک پراݨی ڳالھ آئی، بھئی رسول عذاب منگا ہا تے اللہ آکھا ہئی میں عذاب نہیں بھیجا، تیکوں رحمت بݨایم، جتھاں توں ہوویں اتھاں عذاب کیویں بھیجاں؟ میں آہداں، ساݙے خطباء جیڑھے ولایت تے، انہاں دے لکھاں تقریراں ہک پاسے تے میرے ایہے ݙو جملے ہی کافی ہن۔ بندہ خوراک ݙیوے تاں ہائی پوٹنسی دی ݙیوے۔ توجہ ہے جناب؟ اتھائیں فرق ݙیکھ چا۔ اللہ آکھا، جتھاں توں ہوسیں میں عذاب نہ بھیجیساں۔ ایں بندے کوں پتہ ہئی رسول ہی کھڑوتے، عذاب نہ آسی، چلو میں بکواس کر گھناں۔ ایں آکھے، محمد، اے بھرا دی ولایت دا اعلان آپوں کیتے یا اوں آکھے؟ سرکار آکھے، اوں آکھے۔ فوراً آہدے، اگر اوں آکھے تاں اوکوں آکھ میݙے تے عذاب نازل کرے۔ اوئے ولایت کتنی ضروری ہے، ولایت کتنی۔ شعر میں پڑھݨے تے جمپ کھاوݨے۔ اگر توں صحیح ولایتی ہیں، اگر میں اتھاؤں آکھی ودے نا، وت تیکوں جمپ نہیں آوݨے۔ توجہ بھائی، توجہ بھائی، لفظ سݨائے۔ ایندی ڳل نہیں مکی، پتھر آیا تے خبراں مک ڳئیاں۔ ہݨ رسول ہر کہیں کوں ولایت سمجھا ڳئے اسے لفظ دے وچ۔ میݙا اللہ، کل میں عذاب منگا ہا، تیں آکھا جتھاں توں ہوسیں عذاب نہ ݙیساں۔ اڄ ایں ملعون عذاب منگئے، دیر ہی نہیں تھئی، میں ہی کھڑوتا۔ دیر ہی نہیں تھئی، اے قانون کیوں بدلایا ای؟ قانون کیوں بدلائے؟ ہݨ ولایت آلے ڳل ذرا سݨائے، قانون کیوں بدلایا؟ تاں اللہ دی آواز آندی ہے۔ ایں ڳالھوں ایکوں میں فی النار کیتے، ایں نے ولایت دا انکار کیتے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ توں بھاویں جو رحمت کھڑی ہاویں تے بھاویں جو میݙا اصول ہائی، لیکن ایں ڳالھوں ایکوں میں فی النار کیتے، ایں نے ولایت دا انکار کیتے۔ ایں ڳالھوں ایکوں میں تے اڄ توں گھن کے قیامت تک ہی میں قانون بدلیساں۔ ایں ڳالھوں ایکوں میں فی النار کیتے، کیتے۔ اپݨے اصولاں کوں میں بدلیساں، دشمن علی دا جہنم سٹیساں۔ ہاں بھائی، اپݨے اصولاں کوں میں بدلیساں، دشمن علی دا جہنم سٹیساں۔ جیکوں خلیفہ علی نہیں قبولے، جیکوں خلیفہ علی نہیں قبولے۔ ولایت، جیکوں ولایت قبول نہیں۔ جیکوں خلیفہ علی نہیں قبولے، جیکوں خلیفہ اللہ پیا آہدے۔ قبولے، جیکوں خلیفہ علی نہیں قبولے۔ اے اوں بندے دی کل عبادت فضول اے۔ جیکوں خلیفہ علی نہیں قبولے، جیکوں خلیفہ علی نہیں قبولے، جیکوں خلیفہ علی نہیں قبولے، اوں بندے دی کل عبادت فضول اے، اوں بندے دی کل عبادت فضول اے، اوں بندے دی کل عبادت فضول اے۔ ہر کہیں کوں اے ڳل ݙسا، کجھ نہیں علی دے سوا۔ بند کر۔ مولا تہانوں آباد رکھے۔ بیٹھ جاؤ، بیٹھ جاؤ، بیٹھ جاؤ۔ چونکہ ذوالجناح آوݨے، تاں میں ضرباں شہادت نہ پڑھساں، ذوالجناح دی ڳل تے مکیساں۔ چونکہ آوݨا جو ذوالجناح ہے، تاں ڳل ہی ذوالجناح دی ہووے، تے وقت ہی پورا ہوویسی۔ ذاکر ہاں، تہاݙا خدمت گزار ہاں۔ ہک پراݨی ذاکری دا رخت سݨینداں، جیویں بزرگ پڑھدے ہن۔ شہادت دی میں ڳل ہی نہیں کرݨی، ضرباں دی ڳل نہیں کرݨی، ذوالجناح دی ڳل کرݨی ہے جو آوݨا ذوالجناح ہے۔ سرکار رسالت مآب سلم کوں دعوت ملی۔ سرکار نے اپݨے نائب بھرا علی کوں بھیڄا۔ سرکار علی جشن اچ شرکت کیتی۔ شہنشاہ یمن ٹردے ویلے ہر کہیں کوں تحفے ݙتے۔ میں بڑے اختصار نال چلدا پیاں، ڳالھ ہی تیرے تک پہنچ ونڄے، وقت ہی بچ ونڄے۔ شاہ یمن نے ذوالجناح اس ویلے گھن آوݨا جیلے میں آکھاں۔ شاہ یمن نے ہر کہیں کوں انہاں دے مطابق تحفے ݙتے۔ مولا علی علیہ السلام کوں ہک تحفہ ݙتے۔ آہدے، مولا، ساݙا تعلق ہے حمیری قبیلے نال۔ کیڑھے قبیلے نال؟ حمیری۔ ہے میم یے رے یے۔ حمیری قبیلے نال۔ مولا، اساں گھوڑے پلیندے ہیں، ساکوں گھوڑاں دیاں نسلاں دا، گھوڑاں دے عیب دا، گھوڑاں دیاں خوبیاں دا پتہ ہے۔ مولا، میرے اصطبل اچ ہک گھوڑی ہے، جیڑھی پورے اصطبل دی زینت ہے، تے اوندا نام ہے مجلی۔ میں مجلی دا ناں چائے، مومناں دیاں اکھاں وس پئین۔ سرور ملنگ، مولا تیݙے بخت اقبال اچ اضافہ فرماوے۔ تیں جیڑھا خرچہ کیتا ہے، مولا قبول فرماوے۔ اڄ دے اس چہلم وچ جئیں جتنا حصہ کیتا ہے، مولا انہاں دا حصہ قبول فرماوے۔ جیڑھی نصیب وچ ہنج ہوسی، اوں ہنج آ ویسی۔ میں کݙاں کوشش نہیں کیتی کہ مومن اٹھی کے پٹن، نہیں، کیونکہ میکوں ڈیوٹی لیندی ہے میری سئیݨ۔ تہاݙی ہنج وی میری سئیݨ دی عطا دی محتاج ہے۔ کتنا خوش نصیب ہے جو تیݙے رووݨ واسطے سیدہ زہرا دعا منگدی ہے۔ کیونکہ بی بی آہدی ہے، ایندی ہنج آوے مومن دی، میں اپݨے رومال اچ جھلاں تے حسین دے زخماں تے ونڄ لاواں۔ کݙاں اپݨی ہنج کوں ریاکاری چ نہ کریں۔ چھوٹا ذاکر ہی ہووے، رنا کر، کوشش کیتی کر، سئیݨ میکوں رووݨ آوے۔ بھاویں او ہک بند کیوں نہیں پڑھدا، صحیح پڑھدا کھڑا ہے، غلط کھڑا پڑھدا ہے، توں مقصد ݙٹھا کر بھئی پرسہ کیکوں پئے ݙیندے ہیں۔ مولا تہانوں وسدا رکھے۔ گھوڑی دا نام ہے مجلی۔ سرکار دے سامݨے گھن آئے۔ سرکار نے پیار بھرا ہتھ پھیرا۔ سرکار فرمیندن، چونکہ میری زندگی وی جنگاں چ گزری ہے، گھوڑاں دا استعمال میں ہی ڄاݨداں، میکوں ذرا ایندی ٹور ݙکھاؤ۔ ٹور یعنی ٹرا کے ݙکھاؤ۔ نوکر نے گھوڑی کوں ٹورݨا شروع کیتا۔ صاحبان تاریخ نے لکھے، ہر تریجھے چوتھے قدم تے ونڄ کے گھوڑی پچھاں مڑ کے ݙیہدی ہے۔ بار بار پچھاں مڑ کے ݙیہدی ہے۔ بار بار پچھاں مڑ کے ݙیہدی ہے۔ کائنات دا بادشاہ کوئی ڳل سمجھ ڳئے۔ سرکار فرمیندن، باذان، مینوں ایویں لڳدا ہے کہ ایں گھوڑی دی کوئی پیاری شے پچھاں رہ ڳئی ہے۔ ہاں مولا۔ سرکار فرمایا، کیا ہے؟ آواز آندا ہے، مولا، ایندا ہک پتر ہے۔ تساں اپݨی زبان جو کوئی وچھیرا آکھو، کوئی آکھو، اساں تاں اپݨی ذاکرانہ زبان وچ پتر ہی آکھݨا ہے نا۔ مولا، ایندا ہک پتر ہے۔ مولا فرمایا، اوندا کیا ناں ہے؟ آواز آیا، مولا، اساں اوندا ناں مرتجز رکھا ہے۔ ہائے ہائے ہائے، اوندا نام مرتجز۔ مولا فرمایا، تے میکوں کیوں ݙتا وے؟ مولا، تہاݙی عظمت کوں سامݨے ݙیکھ کے نا، اساں تہاکوں قیمتی شے ݙیوݨی ہئی، او تہاݙے ݙیوݨ دے قابل نئیں، او تحفہ تہاݙے ݙا دا نئیں۔ سرکار فرمایا، اوندی وجہ؟ آواز آندا ہے، مولا، او بیمار ہے۔ ہائے او میرا اللہ، مولا، او بیمار ہے۔ سید دی آواز آندی ہے، میکوں اوندی بیماری نہ ݙس، علامات ݙس، تے جݙاں دا او دنیا تے آئے، اوندی کیا عادات ہن۔ مولا، وت دنیا تے آوݨ دا پچھا وے نا، تاں پہلی پہلی ڳل سݨو، جݙاں دنیا تے آئے، ترے ݙیہاڑے ماء دا ݙودھ نس پیتا۔ کجھ کھاندا نہ، ہر ویلے بیمار رہندے۔ بس جیوݨ جوڳا پیندے، جیوݨ جوڳا کھاندے۔ ہک ایسی ڳل ݙسائیس جو کائنات دا بادشاہ رڄ رنے۔ پہلے تاں اکھیں وسدیاں کھڑیاں ہن، وت دھاڑاں مار کے علی رنے۔ مولا، ہݨ ماشاءاللہ ٹرݨ دے۔ مولا، اوندی کوئی عجیب عادت ہے، ہر ویلے مونجھا رہندے، ہر ویلے مونجھا رہندے۔ ساݙے نال ہک ٹٻہ ہے، عین گرمی دے ویلے، تہاکوں پتہ ہے یمن وچ گرمی بہت زیادہ ہوندی ہے، عین گرمی دے ݙوپہریں جیڑھے ویلے پرندے سائے دی تلاش وچ ہوندن، ٹر پوندے اصطبل وچوں۔ مولا، اساں اوکوں نہ رکیندے، پرے تاں ویندا نی۔ ٹٻے تے ونڄ کے مولا عجیب عجیب حرکتاں کریندے۔ سرکار فرمایا، کیڑھیاں حرکتاں؟ مولا، ویندی ویندی جھا تے زمین تے ٻہہ ویندے، وت زمین تے سڄا پاسا لیندے، وت زمین تے کھٻا پاسا لیندے، وت مدینے آلے پاسے ݙیکھ کے ہݨک فراق دی مریندے، ایویں روندے جگر چریندے ہوندے نا۔ بسم اللہ، بسم اللہ۔ واہ، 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 واہ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ مولا فرمایا، اوہا تاں ساݙے مطلب دی چیز ہے۔ بسم اللہ، بسم اللہ۔ مولا ہنج سلامت، صدر ملنگ۔ مولا فرمایا، میرے مطلب دی او چیز ہے۔ مجلی ݙیوو نہ ݙیوو، مرتجز ضرور ݙیوو۔ ایکوں جیندا انتظار ہے نا، اوکوں وی ایندا انتظار ہے۔ لفظ میں آکھ ڳیاں تاں سمجھا نہیں۔ ایکوں جیندا انتظار ہے نا، او وی ایندا منتظر ہے۔ مولا گھن آئے گھر دے وچ۔ جناب سیدہ کوں پتہ لڳا جو علی علیہ السلام ݙو قیمتی تحفے گھن آئن، ہک گھوڑی، ہک اوندا وچھیرا۔ اولاد آلیو، حسین کوں نال لا کے، میرا امام حسین کوں نال لا کے مہمان خانہ جتھاں تحفے رکھے ویندے ہن، اتھاں آیا۔ جیویں حسین دے اتے دید پئی ہے نا مرتجز دی، ایݙوں حسین دوڑے، اوݙوں مرتجز دوڑے۔ مولا دے قریب آئے، مولا ہتھ ودھائے، مولا دے ہتھاں تے منہ رکھا، مولا دے پیراں تے منہ رکھا۔ حسین نے ایندے ڳل اچ ٻاہیں پائیاں۔ بسم اللہ، بسم اللہ۔ حسین چمدا کھڑے، روندا کھڑے۔ فضہ، ونڄ میݙے سردار نوں آکھ، حسین کوں بھی گھن آؤ تے مرتجز کوں بھی گھن آؤ۔ اندر آیا مرتجز۔ بی بی جو سوار تھیوݨ لڳے، میݙی وݙی سیݨ دی آواز آندی ہے، مرتجز، میݙے ٻچڑے کوں ایویں سوار نہ کر، میں ڄاݨدی ہاں ہک ݙیہاڑے تئیں ایکوں کہیں ٻئے رنگ اچ چڑھاوݨے۔ مرتجز، اڄ میݙے سامݨے ایویں گوݙی لا جیویں ݙاہویں دے ݙینہہ کوں گوݙی لیسیں۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ مرتجز نے گوݙی لائی۔ ہݨ آوݨی ہے مرتجز دی شبیہ، وفادار گھوڑے دی شبیہ۔ کو کملے نئیں جو جانوراں دی تعظیم کریندے ہیں، اساکوں اوں نسبت دا احترام ہے۔ اے گھوڑا ساݙی نگاہ چ ویسے کئی شے نہیں، لیکن نسبت واسطے ایندے پیراں دی خاک ہی اکھیں دا سرمہ ہے۔ شبیہ جو ہے، شبیہ مظلوم دی، تے ایندی تعظیم ایویں نئیں کریندے۔ اولاد آلیو، ایں حسین دی جھا تے اپݨے جسم تے اتنے تیر جھلن جو مرتجز توں ایکوں پراں والا گھوڑا ذوالجناح سݙیا ویندے۔ اتنے تیر اس پاسوں ہن، اتنے تیر اس پاسوں ہن جو دور کولوں ایویں لڳدا ایکوں پر لڳ ڳئے ہوون۔ تیر اتنے جھلیس۔ تے حسین دے قدماں تے جھݨ جھݨ کے آہدا ہئی، چڑھ آ میݙی زین تے۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ وقت گزردا رہیا، حسین نے وطن چھوڑا۔ اے مرتجز نال، حسین نال ایکوں بڑا پیار۔ ہݨ میرا لال، میں سوچیندا کھڑاں بھئی تیݙا حکم ہی پورا کرݨا ہے، لیکن او ہے شہادت دا نوحہ میرا ٻچڑا۔ نہیں، نوحے تے میں پڑھنے۔ بسم اللہ۔ چلو، اٹھیو میرے ٻچڑے۔ میرے سوہݨے ٻچڑے دا حکم، اور میں کوئی ٻال ہی حکم کرے نا، فرمائش جیکوں سݙیندن، میں اوندا احترام کرینداں۔ کیوں؟ میں عقیدے والا بندہ۔ میݙا عقیدہ ہے کہ ٻچہ آپوں نہیں آہدا، یا کوئی مومن حکم کرے، مومن آپوں نہیں اکھویندا، اوکوں سیݨ اکھویندی ہے۔ کیونکہ سیݨ دی ایہا مرضی ہوندی ہے۔ خالق نہ کہیں کوں او ݙینہہ ݙکھاوے، خالق نہ کہیں کوں او ݙینہہ ݙکھاوے، خالق نہ کہیں کوں او ݙینہہ ݙکھاوے، خالق دعا منگو، دعا۔ او ݙینہہ ݙکھاوے، خالق نہ کہیں کوں او ݙینہہ ݙکھاوے، پیو کسدا راہوے، دھی ݙیہدی راہوے۔ خالق نہ کہیں کوں او ݙینہہ ݙکھاوے، خالق نہ کہیں کوں او ݙینہہ ݙکھاوے، خالق نہ کہیں کوں او ݙینہہ ݙکھاوے۔ پیو کسدا راہوے، دھی ݙیہدی راہوے، پیو کسدا راہوے، دھی ݙیہدی راہوے۔ مولا دا عزادار ایں، پراݨا بندہ اے، بابا بھٹی پڑھدا رہندا، ست پتر ہووݨی، اللہ کول ہک دھی وی منگی کر۔ دھی تے پیو دا عجیب جیہاں رشتہ ہے، عام دھی نہیں، سینے دا تعویذ دھی ہے۔ ظالم دے ہتھ اچ خنجر ہے، آہدی ہے، میݙے سامݨے میݙے بابے کوں نہ مار۔ تائیں تاں آہدا کھڑاں، خالق نہ کہیں کوں او ݙینہہ ݙکھاوے، خالق نہ کہیں کوں او ݙینہہ ݙکھاوے، خالق نہ کہیں کوں او ݙینہہ ݙکھاوے۔ پیو کسدا راہوے، دھی ݙیہدی راہوے، پیو کسدا راہوے۔ ہائے اوئے۔ اللہ ڄاݨے آسمان ڈھٹھا کیوں نہ، زمین پھٹی کیوں نہ۔ جیڑھے ویلے دھی پیو دے سامݨے قاتل دیاں منتاں کھڑی کریندی ہے، آہدی کھڑی ہے، ظالمو، دھی دے ݙیہدے پیو تے ظلم نہیں کریندا۔ خالق نہ کہیں کوں او ݙینہہ ݙکھاوے، خالق نہ کہیں کوں او ݙینہہ ݙکھاوے۔ پیو کسدا راہوے، دھی ݙیہدی راہوے، پیو کسدا راہوے، دھی ݙیہدی۔ شاہ بخش خان، میں اللہ توں دھی پنی اے، میݙی دھی ایں ٹائم 4، 4.5 سال، 5 سالاں دی ہے، یعنی اس معصومہ دی ہم عمر ہے۔ میݙے نال اوکوں اتنا پیار ہے، میں چپ ہوواں، قریب آ کھڑدی ہے، میکوں آہدی ہے، بابا کیوں اداس ہیں؟ جیڑھے ویلے میں گھروں ٹرݨ لڳداں، میکوں آہدی ہے، ابو کݙاں ول آسیں؟ میں مونجھی تھیندی آں۔ اللہ ڄاݨے او کیجھی دھی ہے، جیکوں پیو دے سینے بغیر نندر نہیں آندی۔ پیو تیر ٻیٹھا چھکیندا اے، دھی ݙیہدی کھڑی اے۔ تئیں تاں آہداں خالق نہ کہیں کوں او ݙینہہ ݙکھاوے، خالق نہ کہیں کوں او ݙینہہ ݙکھاوے، خالق نہ کہیں کوں او ݙینہہ ݙکھاوے، پیو کسدا راہوے، دھی ݙیہدی راہوے۔ پیو کسدا راہوے، دھی ݙیہدی راہوے۔ اوندے زخمی تن توں، نازک بدن توں، اوندے زخمی تن توں، نازک بدن توں پیا خون واہوے، دھی ݙیہدی بابا زخمی ہے، دھی ݙیہدی ٻیٹھی ہے۔ آہدی ہے، بابا تیکوں مارݨ آلے کون ہن؟ سید آہدے، مسلمان۔ آہدی ہے، بابا اتھاں ٹر ڄلوں جتھاں مسلمان۔ اوندے زخمی تن توں، نازک بدن توں، اوندے زخمی تن توں، نازک بدن توں پیا خون واہوے، دھی ݙیہدی راہوے، پیا خون واہوے، دھی ݙیہدی راہوے۔ آ تیکوں شعر سݨاواں، شعر سݨاواں، کون حسین؟ زوار صاحب، لوظ نیوے آکھا، میݙے جگر اچ تیر مارا وے۔ میں جو سید آں، زوار آہدے، 9 لکھ اچ کہیں نہیں آکھیا نہ مارو۔ سارے آہدے ہن مارو، جمعہ قضا پیا تھیندے۔ ہکا دھی اے جیڑھی آہدی اے غریب کوں نہ مارو، ایندیاں بھیݨیں کھڑی ہن۔ بسم اللہ، بسم اللہ۔ اوندے زخمی تن توں، نازک بدن توں، اوندے زخمی تن توں، نازک بدن توں پیا خون واہوے، دھی ݙیہدی راہوے۔ پیا خون واہوے۔ ہݨ پتہ لڳا وے جو مولا اکھویندے، سیݨ اکھویندی ہے۔ ایں ٻچڑے نہیں آکھا، سیݨ اکھویندی ہے۔ کیڑھا حسین، کیڑھا حسین، کیڑھا حسین، جیکوں بوسے ݙیوے نانا رسول، جیندا وال ڈھاوے، رووے بتول۔ حسین کون؟ جیکوں بوسے ݙیوے نانا رسول، جیندا وال ڈھاوے، رووے بتول۔ زلفاں چوں نپ کے شمرا کمینہ، زلفاں چوں نپ کے شمرا کمینہ، اوندے سر کوں چاوے، دھی ݙیہدی بلاول میں نوکر ہاں، جیکوں بوسے ݙیوے نانا رسول، جیندا وال ڈھاوے رووے بتول۔ زلفاں چوں نپ کے شمرا کمینہ، زلفاں چوں نپ کے شمرا کمینہ، اوندے سر کوں چاوے غیر دی راوے۔ جیندیاں جیندیاں نکیاں دھیاں، ذرا ہتھ کھڑے کرو۔ جنہاں جنہاں دیاں نکیاں دھیاں، ذرا ہتھ کھڑے کرو۔ نکیاں دھیاں آلے، تہاݙی گواہی منگداں، ایں حرامی جو سر چائے، دھی کن ڳئی اے، پچھوں ٹردی ودی اے، ہتھ ٻنھ کے آہدی اے، میݙے بابے کوں ایویں نہ چا۔ او ظالما، تیکوں چاوݨ دی ݙا نئیں آندی، میݙی جھولی حاضر اے۔ جیکوں بوسے ݙیوے نانا رسول، جیندا وال ڈھاوے رووے بتول۔ زلفاں چوں نپ کے شمرا کمینہ، زلفاں چوں نپ کے شمرا کمینہ، اوندے سر کوں چاوے دھی ݙیہدی راہوے، اوندے سر کوں چاوے دھی ݙیہدی راہوے۔ ذوالجناح منگواواں چا؟ یار مکاݨ ٻہوں ہو ڳئی ہے۔ ضروری نہیں ہوندا کہ میں بندے مارݨے ہن۔ میں مومناں دی سلامتی دی خاطر پڑھدا رہنا۔ اولاد آلیو، ایہا دھی ٻیٹھی ہے، ایہا دھی پیو دی جھولی چ ٻیٹھی ہے۔ آہدی ہے، بابا او تینوں مارݨ آلے کون؟ سید آہدے، مسلمان۔ بی بی آہدی ہے، بابا جݙاں گھروں ٹرے ہاسے، تساں آکھیا اساں مسلماناں دے مہمان ہیں۔ بابا کیہو جئے مہمان ہیں جو ساݙے تے ظلم پیا تھیندے؟ سید آہدے، اے کربلا ہے تے ظلماں دا راج ہے۔ اے کربلا ہے تے ظلماں دا راج ہے ٻچڑے۔ اتھاں مہماناں کوں مارݨ رواج ہے ٻچڑے۔ او یار، ذوالجناح کوں سامݨے گھن آؤ، ذوالجناح کوں سامݨے گھن آؤ۔ اے حسین دی شہادت دا عینی گواہ اے۔ ایندے کول پچھدے ہیں، حسین واسطے گوݙی کیویں لائی ہاوی؟ ماتم بعد اچ کرݨا ہے۔ ذوالجناح، تیݙی منت کریندے ہیں، گوݙی لا کے ݙکھا۔ ودا اوکھا زین توں لاندا مسافر کربل دا، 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 ودا تلیاں ٹیک کے ٻہندا مسافر کربل دا۔ اولاد آلیو، ذوالجناح اے، جیڑھا آہدا ہئی میݙی زین تے چڑھ آ، او تیکوں بھیݨیں کول گھن ونڄاں، تیکوں ماں کول گھن ونڄاں۔ حسین آہدے، او میں لہہ ٻیٹھاں، میݙی مک ڳئی اے، توں ول ونڄ خیمہ گاہ کوں۔ اے پڳ تلوار امانت ہے، ونڄ ݙیویں آن دے ماں۔ او انج نہیں ݙسݨا جیویں میں لتھاں میݙی بیوہ دھی کبریٰ کوں۔ آکھے نال آرام، او لہایاں وچ بن دے پیو سو۔ یاری ذوالجناح منتاں کتنیاں کیتیاں۔ آہدے مولا، توں جو مینوں آہدیں خیمے ٹر ونڄ، مولا میں کیویں ٹراں؟ سید آہدے توں کیوں نہیں ویندا؟ آہدے مولا کیا کراں، میں جن تیݙے دا حق قاتل، تیݙے نظر دے۔ ایہو ذوالجناح۔ میں جن تیݙے دا حق قاتل، تیݙے نظر دے۔ بے خوف ہو کے تیݙے تے پئے ظلم کردے۔ ماتم حسین، یا حسین۔ میں جن تیݙے دا حق قاتل، تیݙے نظر دے۔ میں جن تیݙے دا حق قاتل، تیݙے نظر دے۔ بے خوف ہو کے تیݙے تے پئے ظلم کردے۔ ایہو ذوالجناح ہئی جیڑھے ول آئے۔ میری سیݨ آہدی ہے، ذوالجناح میݙا بھرا گھن ڳئے۔ اوں ویلے ذوالجناح آہدے، مخدومہ بے بے، مظلومہ بے بے، مخدومہ بے بے، مظلومہ بے بے۔ ٻہوں اوکھا تھی کے تیݙا ویر جھڑ ڳئے، ٻہوں اوکھا تھی کے تیݙا ویر جھڑ ڳئے۔ غازی بھرا۔